مرچی رژن ءِ سرچمگ ءِ تہا باوستے چست بیتہ، جدگالے یا جدگالے۔ گپ اش ایں، وہدے کہ ما چو چاریں، ما گندیں ہرچ مردمے کہ اے بلوچستان ءِ یا آ بلوچستان ءِ یا گوریچانی بلوچستان ءِ، اے و بلاہیں ملکاں تو بلوچ ادا ہوں وتی پادانی سرا و نہ اوشتاتہ، بلے ادے مردم چو کمتر وترا چو بلوچ گوشنت، بلے ہما مردم کہ اے سئیں جاگہاں چہ ڈن اَں، گڑا آ گوشاں ما بلوچ ایں۔ عربستان ءَ روئے، گوش انا بلوچی۔ وترا چاکر ءَ و گوہرام ءَ براں ہور کناں۔ پنجاب ءَ روئے، گوشی من بلوچ آں۔ وترا چاکر و گوہرام ءَ براں ہور کناں۔ اگاں تو سندھ ءَ روئے، گوشی آ ہوں بلوچ آں۔ اگاں دگہ جاگہے افغانستان ءَ روئے، ہمے پیم ءَ۔ بلے صورت و رنگ ءَ ہما وڑا ایں، بلے انگا وتی بلوچی ءَ داشتہ و پہر بنداں پہ بلوچی ءَ، کہ بلاہیں آبادی یے آہانی۔ بلے مئے گورا چو نہ ایں، ما بندرا آ مردم کہ مئے ناکو و پت و برات و مردماں، نیگراہی مردماں، مئے لہتے مردم ہیال ہمشیں کہ آہاں تب وتی ملکانے، تب وتی ہاکانے، تب وتی زبانانے، آ گوشی مسلمان ببیت و بس۔ اپو دگہ یک بہرے ہستیں، آ دنیائی دانشگاہانی وانوکیں، آ گوشاں کہ اے ملا کہ ہستیں، اشاں مئے راہ شنک جتا، اے ترقی ءَ مارا نئیلاں، اے رجعت پسنداں، اے رجعت کہکری ءَ رواں۔ اے پدا ادا کہ ہستیں وت ملایا ہستیں اڑ کوڑے پیداک بی۔ اپو دگہ یک بہرے ہستیں گوشی اے زگریاں، اے مسلمان نیاں، اے چیاں، آ چیاں۔ ادا ہم کہ ہستیں یک مشکلے اڑے جوڑ کنگ بی۔ دگہ جاگہے گوشی ویا اے ہستیں براہوئی انت و اے فلانی انت و اے فلانی انت و ادا ہم ہستیں یک جیڑہ چستے۔ ہنی پدا اپو گوشی بیا دگہ جدگال انت، اے دگر انت و آ دگر انت۔ اے ہم نوکیں کہ ہستیں باوستے چست کنگ بیتہ۔ من یاد ایں کہ ہما وہداں کہ ریڈیو پاکستان کراچی ءَ ہما بلوچی برنامہ بی، گڑا سید ہاشمی گوں وت ہمبل و بیلاں ہمودا کراچی ءَ ہوٹلاں رواں، چاہے وراں یا یک جاگہے سینمائی ءَ فلمے چاراں یا دگہ ہور ہمراہ باں، مشاعرہ کناں، کردگار یا یک جاگہے انچو یک برے سید احمد زہیر گوشی ما نشتگیں، گڑا یکے ءَ درائینتہ، اڑے تو کجا شتگ ئے؟ زی ما ادا اتکگیں۔ آئی ءَ گوشتہ، بلے جدگالی ءَ۔ آئی ءَ گوشتہ، ما ہمدا بیتگیں۔ گوشی، تو ادا نہ بیتگ ئے اڑے؟ آئی ءَ گوشی، ما ہمدا بیتگاں، ما کنڈا بیتگاں۔ گڑا ہما مرد گوشی، آن ماک چو خبر تو کنڈ میں نز ککر ریو آئیں۔ ما نزاناں تو، ما نزانتا کنڈا تو نز ککرتے۔ گڑا سید ہاشمی گوشی، یار خدایا بچار، اے و تو بلوچی کنگا ئے، کنڈا نز ککرتے یا، گڑا یپارگی بلوچی بکن۔ دگہ برے ما یا لوگی ءَ نشتگ اتاں، بزاں پیشی آتکو، دوری کو گندلانی سرا، گندلانی سرا گندلی دور داتاں۔ گڑا ہمدا جنلکے ہست ءَ چو ڈلگیں، ڈلگ ءَ، ما کستر تاں، مستر ءَ۔ گڑا گوشتی، پشی، شالا گمچی، گارچی، سجویں گندل چش پل کتگ۔ نی من دی اے پشی، اے گمچی، اے گارچی، او بختاور، او اے گندل، شیشپل، شیشپل و ہنچیں یک جوانیں گالے کہ بلکہ مئے مردمان جند نہ، ہنچیں وشیں گالے۔ نی ہبر ایشیں، او لہتے پدا گوشی، او اے مردم افریقہ ءَ چہ اتکگاں، اے ادے نیاں۔ بابا، ہبر ایشیں، ہرچ مردمے ءَ اتکا ادا وتی زند گوازینتا، 1000 سال، 2000 سال، واجہ 3000 سال، 500 سال، 600، آوا آہانی رسم، آہانی دود، آہانی زبان، آہانی نند پادا، آہانی آوا دگہ درین و نیا، آوا کسے دراہیں چیز کہ بلوچی ءَ آہاں قبول کتگاں، ہما رنگا و ہما رہبندا و ہما رسما و ہما دودا، ہماہانی پابنداں، گڑا نی آہانی سرا دگہ باوستے و نہ لوٹی۔ آ ہمے ہاک مردماں، آ بلوچاں، نی ما ہمے گندیں کہ ما اے ڈولا کنیں، گڑا بلوچ کئے بی؟ آ کہ ڈنیگاں، آ ہدوناکاں، تلوساں کہ ما بلوچیں، چو مہ بی باندا بلوچستان جوڑ بہ بی، ما رویں، ما کلیاتگا وتی شجرہ دست گورا ایر کتگاں کہ ما وتی شجرہ آں پیش داریں، او سربناں پیش داریں کہ ما چاکر اعظم نماسگیں، مئے سر کپتہ اے ملکاں۔ نی باریں ہدا بزاں آ روچی گڑا مارا زیراں یا نہ زیراں، چطور کناں، آ پریشاناں۔ ادے مردم نہ، ادے مردم ہمے وت موتا کٹیٹائی ءَ کپتہ۔ بابا، اگاں ملائیں کہ منی براتیں، منی پتیں، منی واجہیں، اگاں اسپیتیں کہ منی واجہیں و منی پتیں، براتیں، اگاں سیاہیں کہ منی واجہیں و منی پتیں، ہما ہالواں، ہما نازینکاں، ہما سیری آروسے کلواں کہ من جناں، آئے جناں، درست جناں، گڑا دگہ چی پش کپت؟ ما اے چیزاں بندرا کونچکا و کونڈکا مکنیں بایدیں۔ ما بایدیں ہما بلوچ ءِ ہما زند، بلوچ ءِ بودناکی و بلوچ ءِ دیمروی و ہمے باروا کسیں فکر بکنیں۔ منی ہیال اشی مئے و شمئے کامیابی ہمیش انت۔ اگہ یکے سر پر نبی، آئی ءَ پہ زانت سسا، ملا ءِ بی شر، میاں ءِ بی شر، یا کہ دانشگاہی ءِ بی شر، دینی مدرسہ ءِ بی شر، ما گپ بچنیں وت متا، ہبر بکنیں وت متا، یک دگرے نزدیکا بیائیں۔ انشاءاللہ اے ڈولا مئے ہمسنتی دیماتر رو، مئے یکی دیمترا رو، مئے بودناکی دیمترا رو۔ اے ڈولا کہ ما یکی گوشی من چشان و من آہان و من اشان و من آہان، اے پیما منی ہیال گوشی ایشی ءَ مئے کامیابی نہ گوشاں، ایشی ءَ مئے بودناکی نہ گوشاں۔ مئے بودناکی ہمشیں کہ بلوچستان ءَ ہرچی کہ نشتہ، آوا اگاں بلوچی دود و رسم و روایتانی پابندیں، اگاں 100 سال، 1000 سال کدی اتکا، آوا بلوچ نا۔ دگہ اے انگور آنگور مردم وت زان، چوشیں گپے نہ ایں۔ منی مراد اش انت کہ مردم ہما چیزاں سرینکا کاں کہ آہاں مثلاً سیتے ہا، و آ چیزا کہ سیتے نئے، آئیا بے سیتا نے، آئیا مردم کسیں سرینکا نہ کن، چوشیں چیزا فائدہ نیستیں، سیتے نیستیں۔ بلوچ ادا اے یورپی ملکان توکا تو 5 سال بروئے، ترا شناسنامہ داں، ترا پاسپورٹ داں، ترا زندگی ہما سہولتاں کہ اودے راجاں دئیگ بیاں، ترا دراں 5 سال تہا۔ نی تئی گورا ہزارانی سالان آتکا یکے نشتا، تئی دود و تئی رویہ، تئی زبان و تئی شعر و تئی داستان درو آئیا پہ پشت یاداں۔ آئیا تو چون کہ استیں گڑا گوشت کنے کہ اے چوشیں نہ ایں۔ وش وش دل باتے۔ عابد آسکانی۔